پۈتكۈل ئالەمگە ئۇيغۇر، بولۇپمۇ ئۇيغۇر تىۋى كانالى ئارقىلىق پۈتكۈل ئۇيغۇر دۇنيادىكى قېرىنداشلىرىمىزغا تونۇتۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز. ھۆرمەتلىك قېرىنداشلار، مەن بۈگۈن قازاقىستان جۇمھۇرىيەت ئۇيغۇر ئاۋازى گېزىتىنىڭ مۇخبىرى. بۈگۈن بىز جۇمھۇرىيىتىمىزدىلا ئەمەس، ئالمۇتا شەھىرىدىلا ئەمەس، قازاقىستان جۇمھۇرىيىتىدە ئەڭ ئالدىنقى قاتاردا تۇرىدىغان 153-مەكتەپ گىمنازىيەدە مېھماندا بولۇۋاتىمىز. بۇ يەردە بىزنىڭ مائارىپىمىزغا ئەمگىكى سىڭگەن مەملىكەت ئالىموۋادىن قىسقىچە مۇشۇ مەكتەپنىڭ ھاياتى، پائالىيىتى، نەپەسى توغرىسىدا سورىماقچىمىز. قېنى، مەملىكەت ھەدە، مۇشۇ ھەققىدە ئىككى ئېغىز گەپ قىلسىڭىز. ئابدۇللا روزىباقىيېف مەكتىپىنىڭ تارىخى ئىنتايىن ئۇزۇن، ئۇ 50 يىللىق تارىخ. 1960-يىلى بىرىنچى ئۇيغۇر سىنىپلىرى ئېچىلغاندىن بۇيان، مانا 50 يىل ئۆتتى. 50 يىلنىڭ ئىچىدە بىز چوڭ، يېڭىراق ئۆزىڭىز ئېيتقاندەك، دۇنياغا تونۇلغان ئۇيغۇر گىمنازىيىسى بولۇپ ھېسابلىنىمىز. بۇ مەكتەپتە 1400 ئوقۇغۇچى ئوقۇيدۇ. 120دىن ئوشۇق مۇئەللىم ئىشلەيدۇ. نۇرغۇنلىغان مۇئەللىملىرىمىز ئالىي بىلىملىك، يۇقىرى دەرىجىلىك مۇئەللىملەر. ئۇلار بالىلارغا ئۆزىنىڭ ئانا تىلىدا بىلىم بېرىدۇ. شۇنداقلا بىز ئىنگلىز تىلىنى، رۇس تىلىنى ۋە قازاق تىلىنى چوڭقۇر ئۆزلەشتۈرۈپ كېلىۋاتىمىز. مۇشۇ مەملىكەتتە مۇشۇ ئۈچ تىللىق پروگراممىنى ئەڭ بىرىنچى قوللاپ-قۇۋۋەتلىگەن مەكتەپلەرنىڭ بىرى سىز. ھازىرقى كۈندە مۇشۇ پائالىيەت قانداق دەرىجىدە دەپ ئويلايسىز؟ مەن ئويلايمەنكى، بۇ پروگراممىنى بىز قوبۇل قىلغان ۋاقتىدا دۇرۇس قوبۇل قىلغان ئوخشايمىز دېگەن پىكىرگە كەلدىم. سەۋەبى، بىزنىڭ مەكتەپنى تۈگەتكەن نۇرغۇنلىغان ئوقۇغۇچىلار ئىنستىتۇتلاردا، ئۇنىۋېرسىتېتلاردا قىينالماستىن ئۈچ تىلدا ئوقۇپ، باشقا بالىلارغا ئۈلگە بولۇپ كەلمەكتە. مەملىكەتتە بۇ يەردە مېھمانغا كېلىۋاتقان ئادەملەر چەت ئەلدىن كەپتۇ. دۇنيا ئۇيغۇرلىرىغا قانداق مۇشۇ مەكتەپنىڭ ئانا تىلى توغرىسىدا ئىككى ئېغىز پاراڭ قىلىپ قويسىڭىز. مەن ئويلايمەنكى، قازاقىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئەڭ بەختلىك ئۇيغۇرلار. سەۋەبى، ئۇلار ئۆزىنىڭ ئانا تىلىنى ئۆگىنىپلا قالماستىن، تەرەققىي ئېتىپ كېلىۋاتىدۇ. شۇنداقلا كېلەچەكتە مۇشۇ ئۇيغۇر تىلىنى باشقا مىللەت بالىلىرىغىمۇ ئۆگىتىدۇ دېگەن ئويۇم بار. ئۇنداق دېگەندە، بىز تىل تەرەپتىن ئېيتقان ۋاقتىدا، ئۆز ۋاقتىدا ئۇلۇغ ئادەملەرنى بىز بىر نەچچە تىل بىلىدۇ دەپ ماختانغان بولساق، ھازىرقى ۋاقىتتا بىزنىڭ بالىلىرىمىز تۆت-بەش تىلنى ئۆزلەشتۈرۈپ چىقىپ كېلىۋاتىدۇ. دېمەك، سىرت ئەللەرگە چىققان ۋاقتىدا بىزنىڭ بالىلىرىمىز ھېچ بىر قىينالمايدۇ. ھۆرمەتلىك مېھمانلار، مانا بۈگۈن بىز 153-مەكتەپ گىمنازىيىسىنىڭ ئۈلگىلىك ئۇستازلىرىنىڭ بىرى مەملىكەت ئالىموۋادىن سۆھبەت ئالدۇق. ئەمدى چەت ئەللىك قېرىنداشلىرىمىزغا بىر سالاملىرىڭىز بولسا. ئېيتماقچى بولغىنىم، مۇشۇ مەكتەپتە ئىشلىگەن 56 يىل ئىچىدە مەن نۇرغۇنلىغان ئوقۇغۇچىلارنى ئوقۇتۇپ، ھاياتقا يوللانما بەردىم. شۇنداقلا چەت ئەللەردە مېنىڭ ئوقۇغۇچىلىرىم جىق. ئېيتايلۇق، گېرمانىيەدە، ئىرلاندىيەدە، شۋېتسىيەدە، فرانسىيەدە ئوقۇغۇچىلىرىم شۇ ياقتا ئەمگەك قىلىپ ئىشلەۋاتىدۇ. ئۇنىڭ بىر دەلىلى، بىرىنچىدىن، ئۆزىنىڭ تىلىنى بىلگەن بولسا، ئىككىنچىدىن، چەت تىللارنى ياخشى ئۆزلەشتۈرگىنى بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۇيغۇرلارنىڭ زىچ جايلاشقان بېلگىيە، شۋېتسىيە، گېرمانىيە ۋە باشقا ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا ئۆز ئانا تىللىرىڭلارنى ئۇنتۇماي، بالىلىرىڭلارغا ئانا تىلىڭلارنى ئۆگىتىڭلار دېمەكچىمەن. ئۆزۈڭلار تۇغۇلغان ۋەتىنىڭلارنى ئۇنتۇماستىن، مۇشۇ ۋەتەنگە ھېلىقى كەلگەن ۋاقىتلاردا بالىلىرىڭلارغا ئۇيغۇرچە كىتابلارنى ئېلىپ كېتىڭلار دېمەكچىمەن. ئويلايمەن، بۈگۈن گېزىتتىن ئوقۇپ، تۇرسىيەدە ئېچىلغان ئۇيغۇر بالىلار باغچىسىنى ھازىر بالىلارغا ئوقۇپ چىقىپ كېلىۋاتىمەن. دېمەك، باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان بىزنىڭ ئۇيغۇرنىڭ بالىلىرىمۇ ئۆزىنىڭ تىلىنى يۈتۈرۈپ قويماس ئۈچۈن شۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ تەشەببۇسى بىلەن ئېچىلغان بالىلار باغچىلىرى ئۆزلىرىنىڭ ئانا تىلىنى ياخشى ئۆزلەشتۈرۈپ كېلىۋاتىدۇ. ئەگەر بىزدىن ئۇلارغا ياردەم كېرەك بولسا، بىز ھەر دائىم ياردەمگە تەييار. مەن ئۇيغۇر بالىسى، ئەجدادلارنىڭ ساداسى. مەندە بىلىم، كۈچ-قۇۋۋەت، ئەزىز ۋەتەن داۋاسى. مەن ئۇيغۇر بالىسى، ئەجدادلارنىڭ ساداسى. مەندە بىلىم، كۈچ-قۇۋۋەت، ئەزىز ۋەتەن داۋاسى. خەلقىمنىڭ زارى، مېنىڭ زارىم. خەلقىمنىڭ بەختى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېتاماشىبىنلار. مانا بۈگۈنكى كۈندە ئابدۇللا روزىباقىيېف نامىدىكى 153-مەكتەپ گىمنازىيەدە بىزدە مېھماندا ئۇيغۇر تىۋىدىن رەجەپ بەي. بىز رەجەپ بەيگە چوڭ رەھمەت ئېيتىپ، چوڭ تەشەككۈر ئىزھار قىلىمىز. سەۋەبى، بۈگۈنكى كۈنلۈكتە بۇ كىشى بىزنىڭ مەكتىپىمىزنىڭ پائالىيىتىنى، بىزدە مەكتىپىمىزدە بولۇۋاتقان بارلىق ئىش تەدبىرلەرنى پۈتكۈل ئالەمگە ئۇيغۇر، بولۇپمۇ ئۇيغۇر تىۋى كانالى ئارقىلىق پۈتكۈل ئۇيغۇر دۇنيادىكى قېرىنداشلىرىمىزغا تونۇتۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز. يۈسۈپ مەھمۇد ئەۋرىسى، ئەخمەتجاننىڭ نەۋرىسى. يۈسۈپ مەھمۇد ئەۋرىسى، ئەخمەتجاننىڭ نەۋرىسى. خەلقىم بېلىنى پۈككەن زالىملارنىڭ زەربىسى. خەلقىم بېلىنى پۈككەن زالىملارنىڭ زەربىسى. بەختلىك قىلىش ئۆمۈرلۈك ئەھدىم. ئەمدى بۇ يەردە بىزنىڭ بىلىشىمىزچە، بۇ مەكتەپنىڭ پەرقلىنىدىغان تەرەپلىرى كۆپ. ئەمدى سىلەرنىڭ مەكتىپىڭلارنىڭ ئالاھىدە پەرقلىنىدىغان تەرەپلىرىگە كىچىككىنە توختىلىپ ئۆتسىڭىز. بىزنىڭ مەكتەپنىڭكى باشقا مەكتەپلەردىن ئەمەس، ئۇيغۇر مەكتەپلىرىدىن ئەمەس، باشقا رۇس ۋە قازاق مەكتەپلىرىدىنمۇ پەرقى چوڭ. سەۋەبى، مەسىلەن، ئەگەر قازاق مەكتىپىدە ئوقۇغان بالىلار رۇس تىلى، ئىنگلىز تىلى ۋە قازاق تىلىنى ئۆزلەشتۈرۈپ چىقسا، بىزنىڭ بالىلار تۆت، بەش تىلنى ئۆزلەشتۈرۈپ چىقىۋاتىدۇ. بۇنىڭ ئۆزى بىزنىڭ بالىلارنىڭ ئىنستىتۇتتا ئوقۇغانغا ياكى بولمىسا چوڭ ئوقۇش ئورۇنلىرىدا ئوقۇشىغا ئىنتايىن چوڭ تەسىر قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئۆزۈمنىڭكى ئوقۇتقان ئوقۇغۇچىلىرىمدىن بىر نەچچىسىنىڭ فامىلىسىنى ئاتىسام بولىدۇ. ئۇلار مۇنۇ خەلق ئىگىلىكى ئىنستىتۇتىنىڭكى ئېكونومىكا بۆلۈملىرىنى تۈگەتكەن پالشوۋا ئەينىسەم، مېدىتسىنا ئىنستىتۇتىنىڭكى، مېدىتسىنا ئىنستىتۇتىنى ئوقۇپ تۈگەتكەن تۇردىيېۋا ئىپارخان ھازىر گېرمانىيەدە ئىشلەۋاتىدۇ، يوللانما بىلەن كەتكەن ئۇ قىز. شۇنداقلا بىزنىڭ بالىلىرىمىزنىڭ كۆپىنچىسى مۇنۇ ئىقتىساد مەسىلە بويىچە ئىنتايىن كۆپلىگەن ئوقۇش ئورۇنلىرىنى تۈگىتىپ، ھازىرقى ۋاقىتتا ئۆزلىرى بىر كىشىلىك ئىشنى ئىشلەپ كېلىۋاتىدۇ. Bu öğretmen bizim okulda çalışıyor. Hep 50 yıldan aştı. Bu okul Abdullah Rozbakirov adındaki okul ve çok tarih var. Çünkü bizim sadece iki dil değil, üç, dört dilde öğrenciler öğrenmekte ve bu okulu bitiren son köp öğrenciler Kazakistan'daki ve diğer ülkelerdeki üniversitelerde bilimin devam etebilir. Ve sonra bu okulda çalışan öğretmenler çoğu bilimi yukarı.